قال لك بشجري جه هردو تاخان رتي كرن بينر نجا الروجافاي كردستان تلسر استا سوري بنرا تل دبرين تنين كردستان بنرا يعني بشجريه كمزن جه هردو تاخان رتي كرن دفان كلياندا خلق قامشلو طيبت جوان هل وسخوا جبو شيخ مقصود واشرفيه نيشان ددن بشجريه ددنه رنگك زدن زنديد شنو دارين وچغانا ما جوانا جمعه لقلما اماده داكو مسر وقتي هل وستوامك جوانا دما وخوش بايرو روج جوان قامشلو جبو شيخ مقصود واشرفيه تشد بيجن هل وستك بچ اوايي جبو هردو تاخان رابرتكن بله الان جروجا کویش سر شیخ مقصود و اشرفی هاتی دست بکرن گلی باجار قامشلو دست بخو پیشاندان آن کرنه و پیشگرتی آخوام به هر دو تاخن کردان را نشان دادن نهاد وان کلیان دجی جوان شورشگر ین باجار قامشلو کو به همون پیک هاتین خواه به جلو برگن لشگری به هلگرتنا چکه پیشگرتی آخواه به هزن به شیخ مقصود و اشرفی را نشان دادن به هزن کو لوی در پاراستنه دکن هزن کو لوی در البرانبری چتایان لبر خود دنو وان چتایان دشکن نها دوان کلیان ده جوان شورشگرین باجار قامش تو گندوارین کو گردای ویدم به جرن عسکری دخوازن و پیامه بدن شیخ مقصود کو او پال پشتن جبوان از اللي بدر بكرطاسي پیامه که ور بگرم مرحبا وک جوان هذا كتنا قادام خو پیشاندان کل دار دخن هون دخوازن چه پیامه بدن وش بوچ جلی عسکری لخوکری يعني أمك جوام جبت على كيخو وشيخو برنادن حد باجايد حمد ريد أمك جواري قام شلون هام ذكرتن مسح كيوك عندك عسكري أم بشتا شرفاني قصدين بشتا ملتي على بين الشيخ مقصود حمد ريد أم جار حاضر بقى ما درنش حد شيء حد شيء مجازي وحد شيء ما أمادي دقار يقسمنا بقالهم حاضر وأمادنا مش حمد درشير شكل بله الان اب اتمسفرا كومبوينا جوان شورشگر لباجار قامشلو كود بيجن الشيخ مقصود ام بترنا حتى مرنه بدلو جان كنجي هات وسن ام بري خو بدن الشيخ مقصود ودري برخدانيه بكن لفدري بسكنك بهيبت اف جوان سكنينه ولبندنا كو ريوري فكرن دادر باسي هرمن الشيخ مقصود بكن شر اللي برانبري وان كومنت چقدار ين دخواسن شيخ مقصود واشرفيه داگر بكن لو دري بالبش بين جبوان اف اتمسفرا جوان شورشگر وريزا چالاكين جدا لقامش دو جبو بجبتا حد طاخن كردان شيخ مقصود واشرفيه لقامش دوام نوچگانا ما جوانا جمعه گلکی سپاس تا هلوستا جوانان جباجار قامشلو جبو پیشگیریا هر دو تاخان بمره بپار بکر